سبحان الله تنهنجي ديدار سان دل باغ بهار ٿي ٿي وڃي. دل جون سڀ مرادون پوريون ٿي ٿيون وڃن. ڇا ته تنهنجو حسن آ. منشي واقعي مٺل جي ڌيء امهل ماڻڪ آ. سردار توهان جي پسند ڀلا ڪا گهٽ هوندي. ڇوڪري به بختن واري آ. جو توهان هن جي حسن تي موهجي پيا آهيو. منشي، تون ئي سمجهائينس، منهنجي ته مڃي ئي ڪانه ٿي. سمجهائينس ته بالاچ خان جو ڪنهن تي موهجي پوڻ ڪنهن نصيب کان گهٽ ڪونهي ڪو. ان کان اڳ ۾ ڪاوڙ ايندي به هئي، پر ٿوري دير جي لاء. تنهنجون واٽون ڪڏهن به. بالاچ خان وساري ڪونه ٿو سگهي رابع. اجايو پاڻ لڄايو آهي توهان. مان توهان مان ڏاڍي بيزار ٿي آهيان. هاڻي هڪ ئي رستو آهي. توهان کي ماريان يا مان پاڻ کي ماريان. ڇوڪري چري ته ڪونه ٿي پئي آهين جو سردار سائين کي مارڻ جي ڳالهه ٿي ڪرين. ڇو؟ توهان جو سردار ڪونه مرندو ڇا؟ ۽ جيڪي تون اکيون ڦاڙي پوء ٿو ڳالهائين نه، تڏهن بالاچ خان کان سوا اچي ملجانء. توکي ته مراد چڱي طرح ملي ويندي. سردار جا غلام، توهان جي غلامي سردار وٽ گهربل آهي. وڌيڪ وات ڇو ٿو پٽين؟ بالاچ خان جي محبت کي مذاق نه سمجهه ۽ نه ئي مون کي ڏاڍ ڏسڻ تي مجبور ڪر. مان جي ڏاڍ ڏسڻ تي آيس نه ته تتل واريء تي ترڻ سيکاري ڇڏيندوسانء. بالاچ خان، مان ملهار جي مڱ آهيان. ملهار لاڪب ۾ ئي مري ويندو. تون منهنجو نصيب آهين، منهنجو. پنهنجي دل کي سمجهاء، مون سان محبت ڪرڻ جي لاء. تون بالاچ خان کي ٿي سونهين، ملهار تنهنجو مٽ ناهي، تون سمجهين ڇو ڪونه ٿي؟ ڇوڪري، ڇڏ نخرا، سردار زادي سڏبينء. ٻڪريون چاري چاري مري وئي آن. تو جهڙي منشيء ته بالاچ خان جهڙي ماڻهوء جو مٿو ڦيريو آهي. پر خدا ڪري ته تنهنجي نياڻيء ۾ به ڪو بد نظر وجهي. پوء ڏسون ته تون پنهنجي ڌيء جي دلالي ڪيئن ٿو ڪرين. سردار سائين، ڇوڪري ته صفا بيعزتي ٿي ڪري، ڪجهه ڪيو. ڪڏهن به مون دل پيار کان ناهي هارائي. ازل کان تڪرار آ پر توسان دل ڦاسي وئي آ. رابيل توسان محبت آ تڏهن ته ڪاوڙ چڙهي ئي ڪانه ٿي. وري به سوچ نه ته سڀئي رشتا سوڙي خاڪ ڪري ڇڏيندوسانء.